بہت اپیل کر سارے لکن میرے نیچو کالج درمت سہ اٹک تمہیں مے سی آپریشن تھی ونوار تمہیں بار اگر کن جائیں پیمت آس کھین آس بس اپیل کر سارے لکن مے دیو ث واپس اگر کن جائیں پرسن آس بس ڈج ترا تمس تورن یمس نش آس بس اپیل کر سارے لکن امس نشس نشس کر ام تم ام گمے دہ وری تاپس بس اپیل کر لکن مے مکلو ہوش تے مے مکلو گاش تے بے سباو اگر کن جائیں چک باش ہو لارا بوس آمی آن گاش واپس مے رو بے سباو آنسا چینا بائی مے چاہی دائرہ ساک پٹ مل آنسا تا پت نا پوی گوی سا نمارو بگسا سپا نیوار تا بڑ رام آمی آن بے سباو آمی آن مکلو گاش مے آن رابا آمی آن گاش ہاں یار سب ہاں یار آئی نا ٹھیک ہے سب گوئی پاگل کو
کوٹہ بایا ہاں صاحب چھے یہ تھی ورن کوٹہ بایا میں ہی اگار ہاں کوٹہ بایا میں ہی اگار ہاں ویدیت صاحبہ ہاں ویدیت صاحبہ سکی دا اسیس خوش اسیس دبن یہ چھو پاس میرن پھرشتی یوان اسیس امیس انتظار اس ترے پیچنی اسیس خوش یہ تی دراو اس من بچھس دوری پہمت چھس پاتے اسا یوان یہ مو دوبو کھتای صبح ژور بج ژور بج کورن فون صبح چھ سکول گومت کلاس تہ چھن تہ دتمت ژور بج چھن فون پتہ کورمت کہاں کہ تار گژھان چھن فون دپن سوچ یاو سوچ بند زن گہ چھس تھاپ خبر کل تہ کیا چھ آج شہین سدیو ناچہ تن کیا تھان نو نہیں ناچہ یہ ویسے بہت ونان خدائی سن طرف اگر کوئی جائے آسے اچھے زوار دا چھائز گئمی اچھ دی تو پانونی اولاد واپس بچھ سے گولی گاندان یہ